بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم انتہائی قابل ساتھ تعظیم برادر اکبر شہنشاہ نقابت جناب امجد کلیم شہزاد صاحب آپ دے تمام رفقا انہاں دی محبت و وساطت دے نال حاضری دا شرف حاصل ہو رہا دعا ہے خالق کائنات میرا پڑھنا آپ باب دا سننا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرمائے اور اجر عظیم عطا فرمائے مزے سامعین ایک دفعہ سارے دوست مل کے کریم کائنات کی ذات تے محبت نال درود پاک دا نذرانہ پیش فرماؤ میں حاضری دا آغاز کرنا کوئی زبان خاموش نہ رہے مل کے بابا زبرن الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین کوشش کرو ایک دفعہ سارے پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک و صحابک یا سیدی یا خاتم النبیین جھکتی ہیں سب کی جبینیں تو حرم میں کچھ ہے اگر سمجھ آئے پھر ہاتھ اونچا ہوئے بڑی مہربانی جھکتی ہیں سب کی جبینیں تو حرم میں کچھ ہے لوگ اشک بہاتے ہیں تو غم میں کچھ ہے اور بلا وجہ کوئی کسی پہ مرتا نہیں نصیر ہم پہ کوئی مرتا ہے تو ہم میں کچھ ہے ہم پہ کوئی مرتا ہے تو ہم میں کچھ ہے آؤ مزے سامنے ایک رباعی پیش کر رہے ہیں ایل اسٹیج اور جتنے عشاق تشریف لے آئے ہو توجہ جی ایک تو شروع کر رہے ہیں جی امجد بھائی بڑی توجہ نال بڑی مختصر مگر جامع حاضری لیکن شعر سننا کل دنیا دا رحمان پیارا لگدا ہے آیا بن کے نعت محمد دی قرآن پیارا لگدا ہے کئیاں چن لے رانجے کئیاں نو بس خان پیارا لگدا ہے سانو تابش سارے نبیاں دا سلطان پیارا لگدا ہے اج نہیں ذرا ہاتھ اونچا کر کے سن تان پیارا لگدا ہے سانو تابش سارے نبیاں دا ذرا ہاتھ بلند کر کے سارے بولو سلطان پیارا لگدا ہے سلطان پیارا جنوں پیارا لگتا ہے ذرا ہاتھ بلند کر کے سارے بولو شرم نہ کرنا سلطان کیوں سانو تابش سارے نبیاں دا سلطان پیارا لگدا ہے قبلہ ڈاکٹر صاحب آپ دی محبتاں دے حوالے
کوئی انج دا نا لجپال ہوسی ساری دھرتی گول کے ویکھی مل پیسن مٹھڑیا بولا دے کوئی بولتا بول کے وے او دے کرم تے اپنے کمالو کدی تابش تول کے ویکھی جے شان حضور دی ویکھڑی قرآن پھرول کے ویکھی قرآن پھرول کے ویکھی قرآن. توجہ, ایک روائی پیش کر رہے ہیں. یقیناً اتنی سردی ہے اس شاہ کی سرکار دی محفل سجا سکتے نا. اے سنو ذرا, ایک شعر دینا چاہنا تاکہ وانڈ کر لویے, پھر میں کلام شروع کراں. آئی صاحب کے جیڑا قدر کریں دا اے پانچ تن دی او دی تابش قدر کریوے. قدر آلائی ہاتھ اونچا کرے, بڑی مہربانی. سارے بولو, جیڑا قدر کریں دا اے پنج تن دی او دی تابش قدر کریوے. کیڈا سونا اے حسن حسین دا نا سدا اکھیاں نال چومے. سچا عشق صحابہ نال ہووے, نہ جھوٹا پیار جتی وے وڈ کرنی ہووے مدکرا دی نارا حیدر یار لائے. نعرہ رسالت, نعرہ